بسم اللہ الرحمن الرحیم با الف زبر با واو پیش بو با یا زیر بی تا الف زبر تا واو پیش تو تا یا زیر تی ثا الف زبر ثا واو پیش سو ثا یا زیر ثی حا الف زبر حا واو پیش حو حا یا زیر حی خا الف زبر خا واو پیش خو خا یا زیر خی را الف زبر را واو پیش رو را یا زیر ری زا الف زبر زا واو پیش زو زا یا زیر زی طا الف زبر طا واو پیش تو طا یا زیر طی ظا الف زبر ظا واو پیش ظو ظا یا زیر ظی فا الف زبر فا واو پیش فو فا یا زیر فی ہا الف زبر ہا واو پیش ہو ہا یا زیر ہی یا الف زبر یا واو پیش یو یا زیر یی حمزہ الف زبر حمزہ واو پیش او حمزہ یا زیر ای جیم الف زبر جیم واو پیش جو جیم یا زیر جیم دال الف زبر دال واو پیش دو دال یا زیر دی ذال الف زبر ذال واو پیش ذو ذال یا زیر ذی سین الف زبر سین واو پیش سو سین یا زیر سی شین الف زبر شین واو پیش شو شین یا زیر شی صاد الف زبر صاد واو پیش سو صاد یا زیر سی ضاد الف زبر ضاد واو پیش ضو ضاد یا زیر ضی عین الف زبر عین واو پیش عو عین یا زیر عی غین الف زبر غین واو پیش غو غین یا زیر غی
قاف الف زبر قا قاف واو پیش قو قاف یا زیر قی کاف الف زبر کا کاف واو پیش کو کاف یا زیر کی لام الف زبر لا لام واو پیش لو لام یا زیر لی میم الف زبر ما میم واو پیش مو میم یا زیر می نون الف زبر نا نون واو پیش نو نون یا زیر نی واو الف زبر وا واو واو پیش وو واو یا زیر وی